قد اتوم مسكرسوس يسوس سلا وانجيل ناي مسكال سقاي صورو سبات كمتي كام ناي مسكال سقاي استخافلو كاب سقايو دما سقاي استماقلو بحيلي تنسأي وانجيل دما كاب تنسأي او تنسأي كماقلو يقبومي كمتي نسوا مسكال استواردو نساتومون بناي وانجيل مسكال كاب تواردو نسو كخبرين كالو نساتومون كاب كبروتو كبرات كقبلو يقبومي يسوس كام ناي مسكال وردت بتنسأي زلالماوي هوات كام نقسة اتوم بناي وانجيل مسكال عبيلوم زحاسرو سباتون بتنسأي زلالماوي هوات نخنقسو يقبومي اتوم نتي مرقم استطعنلونا عنتي مسكال تيروم نعملاغ نسعبك لنا زبلو سبات قنا نتمنفساو مسكال ابسكاو مسكال كتقاملو سلازفتنو عم مسكال كريستوس انتي كي حابرو دما نتمرقم استطعنلونا عنتي مسكال كتقرو بمدلايوم درب قصعات كمصوم ينبر نعملاغسي بات مدراوي نا عنتي مسكال كتبرو ايكونلو مني كنيشاون كيترفو بجبزنا كاثوليكاويان اورثودوكساويان سعبتي سلستصلو نتمرقم زسعب مسكال عنتيتي اب ابايتي بيت صلوتهم سقيلهم يركبلو كنيشا نتي هوت زهب وانجيل حكي اكو انت زي عمصو مسبهالن طاوتاوي سرعه حزابنون انت زي حوسو نرسوم جن كاب جبزنا ماي بحق فريساويان كفلايو بزي مخالهم ايوعو يايزحل زخونه هيوت حزوم يركبلو زياتهم نسيطان رؤسهم يهابون نعملاخ دما كانت زقبا اجيروم ايتحقفون ما سلازي اتي بونجيل ابيلو سرح منفس اغزابير اوشتوم نخاي سرح اجتو اتا هيمانتو كو ناي سحتت انت زيكونه انت كونه جن اتوم هزبي ببولكم امنا جزا رسوم سعرت بدخامهم تتحيزوم يركبوا اتا من قد حكي رخيبو مانيروم جناخه بمنفس اغزابير فرق فريو بزي مخالهم ببولكم بمنفس كاثوليكاويان ساعتن بمنفس أرثوذكساويان ساعتن تجزيهم الله مس أملاخ خلنا ننابلو دما مستو علم تدفينو حبتحتي منفساوي ملمستي تعاتيهم يركب له زياتهم سي أب جرت من قدي زبقلو أغلي كتبلهم انت زي كوينو كالي انت كتبلهم يكال بتحدو قلنهم كابت عوتات تفليهم نوانجل حق دما كان تزقبع تقبيلهم مالو بتحدو قلنهم دما كابتي بسم فاسيكان لدتن تمكتن يوهانسن مسكالن انا تبهله نسوع طاوتاوي علة مسواتي عذاب ان حبرو نرسوم ابالاش ما يركبلو غلغل يومون كابتو هادو بزح زفلي وايكون نمسكال عنصيتن حاطين دما كم كبري ارما ملليهم حيزوم موالو سئلن مثلن مسكال طاوت كم زخنن مرغم كم زسعبلو من نايفلطونيم كابزياتهم اتوم منفس املاخ زلوهم سبات ازيوم حدتهم اتوم منفس املاخ زلوهم سبات كاب سرعه توهادون كاثوليكن كاب سرعه هيمانوتاويان طاوتاتن كاب زلو حاتياتن كاب مسكل عنصيتن حاطينن تفريم زركبو وحدات ناي كنيشا مسياتهم زياتهم اب ايثيوبيان اب غلا وحدات بوتاتاتن طرايوم زركبو اب كادا هاغراتون حاليفوم يركبيوم كابو حاليفوم جن ناي كنيشا تقتلتي زخونو حزبي بب بعلم ناي سيطان سعراتهم بنابرا فريساوነት دما نتي هوت زهب وانجيل بزي منفس ينبرو للو الشادشاي لبامات إنا نابلو عشو ما نغبري تزي حلف أملاخ نامسلي حلاف سب لوتو إذا قال زي عم تصحف قدوس بأذكروس تزاربلو ناي وقصها قالب هاريا باولوس أبرومي معرف حد تغسي إسران سلسن بزعبا أتوم نحنا نفلت بهذه انتخونا جن كابتاوتاوي مثلن سئلن زي تفلو رسيان أملكتو استزاربلو نغبري تزي حلف أملاخ نامسلي تحلاف السب لوتو كبلن كالو أتين أملاخ ترايز وهاب كبري بعمس أوي من قدي نسمن مثلن لك سب يوهاب كمزلو زكالع صحفي كاثوليكن كالوت كما أزا مسلا ناي سحدت أوتاويان محبراتن بسم صادقاناتن بسم ملأختن هيمانوتاوي كبري بعلاتن أملخوننا تجبرلو كابو حليفمون بسم ملأختن بسم سبن أبيات بيت مقدس إنها نتو هزي بمقبارهم دما نجزا أرسهم كم لبامات إنا قطرو يقطر اللو أملاخ بمثل سئلنا يقلقلني مثل حالا في السب بيد بالحاتنيا سألي أفيت أبيات مقادسهم مسألهم كأكلسي نخبرية زي حلف أملاخ نعم مثلي ملك حالا في السب لو يتوم كسئلوا مدفارهم
أزين نختسمعو كوا زفرحيو أملاخ بأدوات أبع سب كسأل قبو أيكونن ملكع እግዚአብሔር ون بملكع سب تسألو ناب هزبي كقرب أزي فتصم مجهاس نخبري اتزي حلف أملاخي أنا أبسم أملاخ زصوع جنكا بيت أوت أبيات بيت مقادسهم كده نتوم بسم سلاسي يستسألو مسلن سئلن رأخوهم سلسة حمات أرقتوت سبوت سئلهم نتحدى እግዚአብሔር أبو زبل سم هيبهم نتحدى خا منفس قدوس زبل سم هيبهم نبرو نتحدون يسوس كريستوس زبل سم هيبهم نبرو زياتهم أبتي إندا سلاسي زبهال بيت مقدسهم تسألهم نبرو أنا نذكر إن كلخو بقويتا تلويتن حديث سون كوينن سلاز نبركو نتسأل رئي قهاغو كده ما قد قال السيد أنا بزنبر كل جزيقنا نزل زي بمرأي زقد سني عين برن اتم عمن دق استسألو سلي سلست أملاخ كريئة وانكاللخو لك سب زمسلو كوينم عبرسهم دما كم جرى برهان صحي زمسل حنطات زلوهم أركتوت سبوت مسيلهم تسائلهم نبرو بلوسك ملكع እግዚአብሔር دو بملكع سب كجلس يكاليو قص እግዚአብሔር نمن كم زمسل كريئوز فلت سب دو عليو سبنت ملكع سجادو أمنفس قدوس وي أب እግዚአብሔር أملاخ عليو كما يلوم دا اتم دفارات سألتي نخبرت زي حلف أملاخ نامسل حلاف سب لويتم سبام سيلوم سألو أملاخ حديو سلستن الناتو أكلاتن لناتو ملكعن حجوز قلت انت خوينو دا كما يلنا أملاخ حديو كنبلو نخل اتم سألتي أملاخ إلوم سئلومو زلو مسلن سألن ناي ملكعم تماساسلنتن ناي قموتم معرى مخوانو من قديفكا اتم سألي نفسه وقفهم ببينهم كينهم دوز بلو سلسة سبقوت يمزمسلو السئل زي نخبريت زي حلف أملاخ نفسقاو ملكع دك سب أوريد وزرئي نتزي حلف كبر أملاخ دما ناب حلافي مثلي سب زلوت قبر عمز آيو مصحف قدوس قناها كم زيبن بتاك زي أبير أب هوريب كما أكل حاوي كزاربكم محلتي قال ملكع كواير أخو من أما تتنكغكم نفساتكم محلو زداقم معراف 4 تقصي 10 حموشة انبقر نتبعين تسب زي ترأي اكزي أبير أملاخ نعم مثل حلافي سب لويتهم بمسألهم أواردهم يممو أملاخ دما نزل ألم زبخيلو ناي معمق مأسر تسيئلو عداليلو مالو سئل أملاخ زبال مثلي أب عالم يلن أزي نحنا نريئو زلنا بسم يسوسن بسم اكزي أبير أملاخ نستسأل سئلون بتوم مثلن سئلن أبزلوهم تقوتات مملاخ زلمدو بزي مثلن سئلن دما نعملاخ كأمنون كملخون زي كلو تقوتاو بحر زلوهم دك سبات أب حسابهم بزهانة صوف فلتت استدالوا مرموتات دعايون بر أملاخ سي نعقوا يمثلني أملاخ ندك سب بحمد استدالوا أكلاو ملكع بمدلاو فترهم بدحرزي نتب حمد استدالوا أكلاو سبنت سب أغزي أبير دما كام منفسو منفس كام نفسو خاء نفسي مقلو هياو كم زخون قبرو سلذي سب بمغنيات اتي كاب أملاخ اتقبلوا منفس النفس نأملاخ كمثل كعلا منفس النفس سب نأملاخ سلز مسل اتمنفس فطور هيكونن كما جمرياو أب أملاخ ينيرو دحرزي ناب بإيد أملاخ استدالوا نايتك أسرحات زخونا أكالات سبنت أتور باتيس تأززلو كالا بيلو دما اتمنفس مستي أكالاوي نايسكا سبنت تواهيدو هياو نفسي زلو السب كونه اتسقاو سبنت قنا كما جمريا هينبرن نسو بإيد أملاخ استسرحة فطوري سلازي منفس سب سقاو فطور رايكونن انبقر سب نأملاخ زمسللو من قدي بتوشت أوي منفسها والسبنتيو أملاخ منفسيو سلازي أملاخ منفس كاب كونه انبقر بسقاوي ملكع سئليك وهابو زكا على يكونن أملاخ نعوك نمثل زقبرنا بتنسو زهابنا منفس بر بتبئيدو السرحو سقاوي أكلاتنا سايكونن يسوس كريستوس سقاوي سبنت اللو السبنت زيقنا نعنا نمدحان دمو دما نمفساس زلبسو سبنت دأمبر أملاخ سقاوي سلزخونا يكونن يسوس كريستوس أمدري بسقا استقلت مدراوي سبنت سقا حلافيو سلزي أملاخ نتحلافي أكال مثل سب عمسلني يسوس كريستوس منفسيو مثل أكال سبون اللو እግዚአብሔር አቦን መንፈስ ቅዱስን ግና ለናቶም አካል ምስሊ ሰብ ዝመስል ምድራዊ ሰብነት አይለበሱም ስለዚህ ንሰብ ከም ዝመስሉ ጌርካ አካላዊ መልክዕ ሰብነት ሰብ ሂብካ ክትስሎም ምፍታን ገበኒ بحقون زحتتي يسوع كريستوس ولاقوا أكلات سبنت سبنت لبسه
ندك سب جنا قالوا منبر سئلوا أيهابهم أزي سئلي يمو عب سئلي سجدون تسالوا من إلو دما أعززن سلزي ناب سئلي ملكع مثل سب إننا ملكتك أزي يسوس كريستوسي مبال جيجايو تراي زي كونس نسخة أتان أملاخ أملكع سب إننا ملكتك بمسكرك برجز نسخة حساون مسحتني خمو قبو عسب عامس أخا كتقبل يخمبر مملوقس يبلكان ويدما بدلك فليتك بنسحة ناو أملاخ كتملس لك ديك سبات ناملاخ بمثلن سئلن كفلت وزقبا أيكونن أرى أملاخ بإيد سب كسأل سألت دما عينن أفنجان أفن كجبرلو كندي عبي حسرتيو أملاخ دو فطوريو كم كإلتك جيركاز دلخ يا مثلي كتوبخه من فقدلك أملاخ سي أيكونن دون ملكعو أبتحتيات أبعك هاتيخا نزي سألك يا مثلي كمسلسي بمسرتو مثل أملاخ كما يكم زخونه أبا أمرو حساب سبون أملاخ نزخانجي وزمثل تباهلو قمت كوهابلو زكاء لا يكونن نقرقن نسخة أتاسب نتي بعل خاص سألك يا وسئلي أملاخ زبل السم كتبو كما يز أمسلو خاد الفارخة ناملاخ سي ديك سبات كسئلوه يترف نسمو بخنتو كالعلون أيفكدن متحف قدوس كم زيبل اجزي أبير سمو بخنتو نزل على خيكة أحد قوني ما سم اجزي أبير أملاخ كا بخنتو أيتلعل زداقم معرف عسرة تغسي شوعته سلزي زخونه يكون سب نتيزي حلف الزلالماوي أملاخ بمثلي ملك سب البيثو زسؤلو سب اما نتيز سألو مثلي ملك عنيا سب دما يسوس كريستوس نزبل سم أملاخ زورسو ازي عمت ازي نا أملاخ متنكافن مدفارن من عقن مورادن نزم أملاخ دما محسارن سلا زخونه اتي نتي سب كمتقو زخل قطعات كماي كم زخونه ردي سبات أملاخ لوها تراي كم زخونه يزمسلهم ጭካነ አምላኽ ግና ኣብቲ ንሰባት ዘዳለወሎም ቅጽዓት ኣመዛዚንካ ከመይ ከም ዝኾነ ክትርድኦ ይካል ንሕና ደቂ ሰባት ጭካነ አምላኽ ከመይ ከም ዝኾነ አይርዳእናኒ እንተኾነ ግን ንዘላለም ዓለም ብዘይ ዕረፍቲ ዝብከየሉን ተስፋ ምሕረት ኣብ ዘይብሉን ድቕድቕ ግብ ዝበለ ጸልማት ዘለዎ ዘፍርህ ቤት ማእሰርቲ ንደቂ ሰባት ካብ ኣዳለወሎም እዚ ንፈራዲኡ ይጭነቆ ዘብል ንሕልናኻ ዝዕርብ በተሓሳስባ ሰብ ድማ كمرمر زي كل كبيد بهاري أملاخ كاب حلوة نأملاخ لو هاتو تراي كنفلتو زقبا يكونن اتومنا أملاخ بمحرتون لو هاتون تراي زفلتو سبات أبكن مسمو كهلوهم زخل فرهي بتعمي نشتي ترايو أملاخ تشكانن زفرن قطعون كم زخونه انتظر دووس أي سمكزي أبهر أبلبوم كنده يكون متفرانيرو زخونه يكون حاتيات كجبر سيترف نأملاخ كحسب كلون لبو بفرهي من كتكت أنيرو جناخه أبيمو هزي مستير زي ندك سب تحبي ومالو سيطان بتعمي زفر حيل علوه أبكن من سيطان زقرب سب بفرهي وزمكخ حيلي فرهات دما أبكن مئيو يساراسر سيطان كوا مزو كله ودكتو مفرهي كابكونه اتي أبكزي أبير كله زخل زفر حيل دا مسمن كنوادا دروينا نسيطان سي چكانيو نبلو علنا برقز دما سيطان چكاني ومغدا اتندك سب بعل فتيرو أحاليفو دما ناب إيد چكان زب غزي أبير أملاخ دايا چكانيو مسمن كنسرعينا سيطان أبلع لدك سبات چكان كوينو انت تقلت بچكان دما انت سلالعهم ازي أنصر صروت كابتي بغزي أبير زوردو فردي تلعيلو يقبر سلازلو بتوساقون لدك سبات بعلو سلازي فترهم كان منفسون زري سلازي بلوم كمو جيرو انت چكان اللوم منالبات نحسابنا زرد ملسي كركب نخل نخون سيطان چكان زخونو لمغنيات بزي مغنيات ازيو چكان زخونه كنبللو النخل من قدتات كلونا يخل يخون چكان أملاخ جنا كم ناي سيطان يكونن أي بهار أملاخ كمي كم زخونه حساب انت زقلت اللوم أب عالم حتات زقبر فتور رايم هالو النيرو أملاخ نبهاريو كابدك سباي حابون جناخا نحنا دك سبات نمستو على دخماتنا مو نزل جرزي كنستوعلو عيتخالنا سلازي واقواقو كوينو يرقانا له أملاخ جنا كم زبالة أتمنى أملاخ ترسعوه أنا خيسل على عكم مو زناقفكم كي تسأنوس نزي يستبلوه مزمور معرف 5 تغسي يسران قلتن سلازي مبار اجزي أبير مفري مخانو عيتقلت أننا نمو حاتيات المقبار دفارات كوينا نركب علينا بلوسكا كحاتكم ناملاخ كم تزقبأ غيرو زفرون أبقى مجزي أبير زنكت كتنسي نسو مني نحنا منفساويا نكوا كي ترفنا ناملاخ سي كم تزقبأ غيرنا عيفرانيان بأمرو سب معكني كوهابلو زي كأل
مفري زخونة ندرن قطعان زسنيو برتوع بهاري كم زلوون كنستوعلو عيتخالنا مصحف قدوس كم زيبل سلازي خا فلطت حقي مسرخمنا فتينا حاتياتن تجبرنا زسكح مصباي فردن نتوم تتصاررتي تبلع قنع حاون كخون امبر داجيمسي سلا حيات تسوى مسوات يلبون اب ايد هياو املاخ مودا زسكحو عبراويان معرف 10 كاب تقص 26 كسا 27 كمون تقصي 30 حدن امو غدا نزي زفره املاخ ازدو بصابعنا حطيتنا كنسلو يغبايو موسى يتعبي ني املاخ سبكوا املاخ نزي كمزي يمثل إلو بصابعو كسلو ايدفرن كلهم نبيات املاخون نتعبي زلالماوي كبرو نا مثل حلاف سب لويطم ابلعلي امن كونه ابلعلي ورقت وقيطم ما حوارياتون انتخونه نتي بعينتم زرأيو هيوت زهب غويتا زلعلم زخونه يسوس كريستوس بصابعو ما يسالون نسمون مصوعي مارمو ايغبرون مغنياتو املاخ منفسيو كل سب دما بمنفس مبر نا املاخ بسولو كفلطو ايفقدنيو سم املاخون مصوعي مسلن سئلن كخونا يغبان እግዚአብሔር ንብዘሎ ምስልን ስእልን ተቃይሙ ምስልን ስእልን ንዓኹም አይትግበሩ ደአበለምበር ንኻልእ ስእልታት ገዲፍኩም ንምስለይን ስእለይን ጥራይ ስገድሉን ተሳለሙ ወሲ አይበለን ስለዚህ ድማ ስእሉ ኮነ ምስሉ ንደቂ ሰብ አይሃበን ወይ ባዕሎም ክስእልዎውን አይፈቀደን ደቂ ሰብ ግና ብድፍረቶም ነቲ ዝሓልፍ ክብር አምላኽ ና ምስለ ሓላፍ ሰብ ለውጦም እናሰአሉ ንኽብረት ዝሓልፍ ዘለዓለማዊ አምላኽ ይደፍሩን አንጻር ሕጋጋቱ ይጎዩን አለው ኢየሱስ ክርስቶስ ናማይት ዓመታት አመስቀል ከምዝ ዝንጥልጠል ገረሞ ይርከብለው ክርስቶስ ኢየሱስ ግና ንመርገም ደቂ ሰብ ጽይሩ አመስቀል እኮ አንተ ተሰቀለ ነታ ኃይል መርገም አመስቀል ሰዓሮምበር በመግንያት ኃይል ናይት መርገም አብታ መስቀል ተንጠልጥሉ አይተረፈን አመስቀል ተሰቀለ ርጉም ይኹን ዝብል ጽሑፍ ከምዘሎ ኢየሱስ ክርስቶስ ስለና ርጉም ኮይኑ አመስቀል ሓደ ጊዜ ተሰቀለ ስለና ድማ ሞይቱ ከመስቀል ወረደን ተቀብረን نمقابرو فنكيلو دما تنسى دحرزي تملسو أمسكال كنتلتل زدليو هايكونن جنا سقول كم زلوا جركا بزحبر نايسيلي ملكت تطعمكا أمسكال تشنكيرو ينبر كم زلوا مقبار جنا فتشيمو عمت أيو يسوس كريستوس نقول جزية أمسكال أينبرنيو أتمسكال ملكت مرجم سلازي جنا يسوس كريستوس كأمسكال كم زي وردن بحيل مرجم كم ستحزنيو زحبر زلوا يسوس كريستوس كأمسكال وريدو انت وينو نحيل مرجم دما أمسكال سعيرو انت وينو كما يلوم دايم وتمني عمت أسألتي نعملخ أمسكال تنتلت إلو ينبر كم زلوا بزحبر من قدي كسئلو وزدفرو أبتا مسكال انكالو درقز بمغنيات دكسب رقوم ينيرو حجقنا يسوس كريستوس رقوم ما يكونن سلازي رقوم كابزي كونه كام مسكال كوردا لو رقوم انت خوينو جن أبتا ناي مرقم سفرا زقونة مسكال تنتلت إلو انتنا براونا يمجد سنان اتمسكالون كم قدمو سلطانو ومعرقو نعملخون حيزو انتلت إلو نبر كم زلو كوينو انت تقلت ازي أملاخ ازي ناتنا هايكونن أملاخ ناس مسكال حيزو كتصنعو هايكنني أمسكال كم رقوم كوينو تنتلت إلو ناينبرني دعا نبلنبر نتي مسكال عطعتو زحزو كم مسكال نخوردون كم زي حدا جوز حبر بيد بالحاتنيا استسأل اسئلي أملاخنا إلنا عين سقدلونينا نحنا أب أملاخ تبهايلو زيصوع مثل اسئلنا عين أمنينا مو نتي منفس زخنا أملاخنا بمنفس كنقلقلوينا أب تحتي ملكع السب زلوا مثل اسئلنون عين سقدلونينا وتم تعويتاوين جنا أب تحتي يتبيدو مسألو مثل اسئلن كسقدو سلاسفتو نحق أملاخ أبلبهم أقلبولنهم እግዚአብሔር መንፈስ ይሞ እቶም በዓይኒ ንዝርአ ምስልን ስእልን ዝኣምኑ ሰባት ነቲ በዓይኒ ዘይርአ መንፈስ ድማ ዝኾነ እግዚአብሔር አምላኽ ከገልግልዎ አይኮነሎምን በቲ ንስእሊ ምርአይ ዝለመደ ስጋዊ ዓይንቶም ተጠቂሞም ድማ ንመንገዲ አምላኽ ክርእይዎ አይኮነሎምን ስለዚህ ድማዮም እናተጻረርዋ ዝርከቡ ዘለው ነድሪ አምላኽ ንመቕዘፍትዩ አምላኽ ንመቕደሰይ ፍርሁ በለ እግዚአብሔር አምላኽ بمنجد دنبر بمنجد سباي كيدني نسو بزي عززو حقن سرعتن سبات كجلجلوا كونه كملخوا عيدلينيو بحقي مهرو سرعت سبد ما يكبرني نتوم بزي فلات ويون كونه يلوم بدفرت بناي جزاء رسوم سقمتي أملاخ بزي عززهم حقي نعملاخ مسواتي كقربولو زفتنو نوزحت أرقام أنت كخونو كأزفهم
መጽሐፍ ቅዱስ ከምዚ ይብል ናዳብን አብዩን ደቂ አሮን ጸጽናሆም ሓዙ ሓው ድማ ገበርሉ ኣብ ልዕሊኡ ኸ ዕጣን አንበርሉ ንሱ ዝኣዘዞም ጋሻ ሓው ድማ ናብ እግዚአብሔር አቅረቡ ሓዊ ካብ እግዚአብሔር መጺኡ ኸ በልዖም ኣብ ቅድሚ እግዚአብሔር ድማ መቱ ሽዑ ሙሴ ንኣሮን በቶም ዝቀርቡኒ ክቅደስ ኣብ ቅድሚ ኩሉ ህዝቢ ኸ ክኸብር ኢሉ እግዚአብሔር እተዛረቦ እዚዩ በሎ ኣሮን ድማ ትምበለ ሙሴ ድማ ንሚሳኤልን ንኤልሳፋንን ደቂ ኡዚኤል ሓዋ አቦ ኣሮን ጸዊዑ ቀረብሞ ንሕዋትኩም ካብ መቅደስ ንወጻኢ ሰፈር ውሰድዎም በሎም ንሳቶም ድማ ቀረብሞ ከምቲ ሙሴ ዝበሎም ካብ ሰፈር ንወጻኢ ብቐማውሾም ጸርዎም ሙሴ ድማ ንኣሮን ደቁ አልዓዛርን ኢታማርን ዘይተቀብአት እግዚአብሔር ኣብ ልዕሊኹም እሞ ከይትሞቱስ ነዚ ኣኼባውን ንሱ ኸይኩርየሉ ርእስኹም ኣይተወይፉ ክዳውንትኹም ከኣ ኣይትቀደዱ በዚ እግዚአብሔር ዘቃጸሎ ምንዳድ ኣሕዋትኩም ብዘላ ቤት እስራኤል ትከ ምእንቲ ከይትሞቱ ካብ ኣፍ ደገ ድንኳን ምርኻብ ኣይትውፅኡ በሎም ከምቲ ሙሴ ዝበሎ ኸኣ ገበሩ ዘለዋውያን ምዕራፍ 10 ካብ ጥቕሲ 1 ክሳዕ ጥቕሲ 7 እምበኣር ከምዚ መጽሐፍ ቅዱስ ዝበሎ ቃል አምላኽ ንሱ ብዝኣዘዞ ስርዓት ሕጊ ንዝቐርብ መስዋዕቲ ከምዘይቅበሎ ብኹራኡ ኣፍለጠ እቲ ፍጻሜ ነቶም ዝተረፉ መምሃሪ ምእንቲ ክኸውን ንበደል ናይቶም ካህናት ንኽንስሑ ምሕረት ድማ ንኽገብረሎም ኣይተጸበዮም ብተመሳሳሊ መንገዲ ኣብ ዘበና ሓድሽ ኪዳን ድማ ሃናንያን ሰጲራን ዝበሃሉ ሰብኣይን ሰበይትን ኣብ ቅድሚ መንፈስ እግዚአብሔር ሓሰው በዚ ድማ ንእግዚአብሔር በደሉ ንነስሓ ዝኸውን ዕድልን ግዜን ከይተዋሃቡ ድማ ብቕጽበት ዓይኒ ተቐዝፉ ኣምላኽ ንኹሉ ናይ ምሕረት ዕድልን ግዜን ከይሃበ ንበደለኛታት እናቐዘፈ ኣይነብርን ማንያቱ ነቲ ዘለዎ ዓብዪ ምሕረቱን ድንጋጺኡን ንደቂ ሰባት ይቕረ ኣምባል ክገልጾ ስለ ዝደልዩ ኣምላኽ ይቕረ ኣምባልን ንዓመፀኛታት ምሕረት ኣመሃብን መወዳድርቲ ዘይብሉ ዓብዪ ድንጋጽን ለውሃትን ኣለዎ ነቲ ዘለዎ ዓብዪ ድንጋጽን ለውሃትን ድማ ከይረብረበ ብዘገርም ትዕግስቲ በአእምሮ ደቂ ሰባት ክብጻሕ ብዘይከኣል ዓብ ዓቕሊ ተሰንዩ ንዘፈንፍን ሓጢአትን ዘሰንብድ ዓመፃን ደቂ ሰባት ይቕረ እናበለ ይነብር ኣሎ ባህሪ ኣምላኽ በአእምሮ ሰብ ክምርመር ኣይከኣልን እሞ ኣምላኽ ብፍርድታቱ እኳ ብርቱዕ እንትኾነ ብምሕረቱ ግና ነቲ ዘለዎ ናይ ፍርዲ ቆጥዑን ነድሩን ይዓግቶ እዩ ስለዚ ድማ እዩ ንዓመፅቲ ንምቕዛፍ ዘይህወኽ ንሰባት ብዙሕ ዝዓይነቱ ሓጢአት እናገበሩ ከለዉ እቲ ኩሉ ክፍኣቶም ድማ ካብ ቅድሚ ዓይኑ ዘይተኸወለን ከሎ እቶም ሰባት እውን ኣብ ቅድሚ ምሕረቱ ርእሶም ዘይድነኑን ከለዉ ኣምላኽ ግና ብዓብዪ ትዕግስቲ ንመዓልቲ ምሕረት ይጽበዮም እንተዘይሰምዕዎ እውን ነቶም ብትረት ልቢ ንምኽሪ እግዚአብሔር ዝዓለዉ ሰባት ነቲ ናይ ምድሪ ዘበኖም ክሳዕ ዝውድእዎ ብዘይ ቅፅዓት ስቕ ኢሉ ይጽበዮም ድሕሪ ሞት ግና ኣብ ሲኦል ክፍኣቶም ቀቅድሚኦም ሓሊፉ ይጸንሖም መጽሐፍ ቅዱስ ከምዚ ይብል ንረሲእ ግና ኣምላኽ ይብሎ ኣታ ተተሳጸይ ትጸልእ ቃላተይ እውን ንድሕሪኻ እትድርብስ ከመይ ጌርካ ኢኻ ስርዓታተይ እትነግር ንኺዳነይ እውን ብኣፍካ ተውስኦ ሰራቂ ምስሪኢኻ ምስኡ ሓበርካ ክፍልኻ እውን ምስ ኣመንዝራታት ነበረ ኣፍካ ንኽፉእ ፈንኻዮ መልሓስካ እውን ጥበራ ትፍሕስ ተቐሚጥካ ንሓውኻ ተሓምዮ ንወዲ እኖኻ እውን ተነውሮ ኣለኻ እዚ እናገበርካስ ኣነ ስቕ በልኩልካ ከማኻ ዝኾንኩ መሲልካ ኢኻ ግናኸ ኣነ ክግስጸካ ንሓጢአትካ ኣብ ቅድሚ ዓይንትኻ ከቑመ መዝሙር ዳዊት ምዕራፍ 50 ካብ ጥቕሲ 16 ክሳዕ 21 ኣምላኽ ጻድቕ ፈራዲ እዩ እግዚአብሔር ዓብዪ ምሕረት ይገብር ንረሲኣን ድማ ንኽንስሑ ዕድል ይህቦምን ይጽበዮምን እንተኾነ ግን ሳዕቤን ሓጢአት ሞት ከም ዝኾነ ምስ ሓጢአቱ ድማ ኣብ ቅድሚ እግዚአብሔር ዝቐውም ሰብ ከም ዘይህሉ ምእንቲ ከፍልጥ ነቶም ሰባት ንቕጽፈተ ሞት ኣሕሊፉ ሃቦም ኣብ ብሉይ ኪዳን ብዙሓት ሰባት ንእግዚአብሔር በዲሎም እዮም ንሱ ብዝኣዘዞ ሕጊ እውን ከምልኽዎ ፈቲኖም እዮም እንተኾነ ግን ብቕጽበት ዓይኒ ከም ዝተቐጽፉ ዝሕብር ጽሑፍ የለን ማለት ንብዙሓት ሰባት እኳ በደል ምስ ገበሩ ብእንቦ ብቕጽበት ዓይኒ ዝቐጽፈሉ ፍጻሜታት እንተሎ እንተኾነ ግን
إذا نجرزي قوامي كوينو نعمسنيات دما أب نفس وكف زبدل واسعات بقطبة عيني إن قذفها هيكتصلون مغنياتو نقولهم دك سبات بتمرتاوي منجدي بجبرون بقالون لمنجد تاتوا فيتون اتوم كالوت حاتيات جيروم كنسومسي انتخونا جن كي تقصفو استرفلو مخنيات اتوم نت حاتيات زخونا جبريز جبرو زلو سبات اتز جبرو زلو جبري مغزفتي زي سعب مفراس حقي كم زخونا يفلطوهم جبراوي تمرتون توهيبومي انتخونا جن نت جبري انا فلطو فاتيوم كابز جبرو اتقطعتهم بزي محرت ابسيول ما انتي كخون بمنجد رئسهم كخدو ابتري تنعات لبهم حدقهم زمن جزين اننا نوحى مسكده اتوم هزب دما مس جزي ناتلاوطو نتي كبور فلطت املاح ناطفون سلازقصلو املاح كمزيلو تزاربهم متحف قدوس كمزي يبل እግዚአብሔር كمزي ይብላል አብ ጎደናታት ደውልኩም ተመልከቱ እተጥንታዊ መንገድታት እትጽብቕ ጎደና አይናይ ምዃኑ ሕተትሞ ብኡ ተመላለሱ ሽዑን ነፍስኩም ዕረፍቲ ክትረክቡ ኢኹም ንሳቶም ግና አይነ መላለሰሉን ኢና ኢሎም መለሱ አብደሃይ መልኸት አድህቡ ዝብልኹም ሓለውቲ ሸይመልኩም ነይረ ንሳቶም ግና አይነ ድህብን ኢና በሉ ስለዚ አቱም ሃዛብ ስምዑ አቱም ማሕበር እቲ ዝመጾም ዘሎ ፍለጡ አቲ ምድሪ ስምዒ አብ ቃላተይ አድሃቡን ንሕገይ ከኣ ደርብዮሞ እዮም እሞ ኣብዚ ህዝቢ እዚ መዓት ከምጽእ ንሱ ከዓ ፍረ ሓሳቦም እቲ ዕጣን ካብ ሳባ ሙዝ ቃንጫ ከዓ ካብ ርሑቕ ሃገር ዝመጽእ እንታይ ግዱ ኣለኒ እቲ ዝሓርር መስዋዕትኩም ባህ ኣይብለንን መስዋዕቲ ሕርትኩምን ኣይብገንን ስለዚ እንሆ ኣብ ቅድሚ እዚ ህዝቢ እዚ እምኒ መዓንቀፊ እንብር ኣለኹ ኣብኡ ከዓ ኣቦታትን ውሉድን ክዕንቀፉ ጎረቤትን ዓርኩን ሓቢሮም ክጠፍኦም ይብል እግዚአብሔር ኤርምያስ ምዕራፍ 6 ካብ ጥቕስ 16 ክሳብ 21 እግዚአብሔር ተዛሪቦም ምስማዕ ስለዝኣበይዎ ውሉድን ወላድን ተታሒዞም ዝጠፍሉ እምኒ መዓንቀፊ ንደቂ ሰባት ክብ ከም ዝኾነ ኣቀዲሙ ኣፍለጠ ኣብዚ እቲ ጥንታዊ መንገዲ ዝበሃል ዘሎ እቲ ብኣምላኽ ዝተዋህበ ሕጊ ማለት ብነቢ ሙሴ ኣቢሉ ደቂ እስራኤል ክኸድሉ ዘዳለወሎም ቁኑዕ ጎደና ንሱ ነይሩ ቅድሚ እቲ ብነቢ ሙሴ ዝተዋህበ ሕጊ ካልእ ንጎደና ኣምላኽ ዘፍልጥ ሕጊ ኣይነበረን ሕጊ ኣምላኽ ንመጀመርያ ብነቢ ሙሴ ኣቢሉ ተዋሂቡ ደቂ ሰብ ግና ነቲ ኣምላኽ ቁኑዕ ኢሉ ዘዳለወ ጎደና ክፍጽምዎ ስለ ዘይተኻሎም ምስ ምንዋሕ ግዜ ነቲ መንገዲ ሓደግዎ ኣምላኽ ድማ እቲ ጥንታዊ መንገዲ ኣያናይ ከም ዝኾነ ክሓቱ ኣማኺርዎም ነይሩ ንሳቶም ግዳ ግዱ ኣይገበሩን ስለዚ ድማ እምኒ መዓንቀፊ ክውሃቦም ከም ዝኾነ ኣቀዲሙ ኣፍለጦም እቲ እምኒ መዓንቀፊ ተባሂሉ ዘሎ ድማ ንሱ ኢየሱስ ክርስቶስ እዩ ከምቲ ውሉድን ወላድን ጎረቤትን ዓርኩን ሓቢሮም ክጠፍኦም ዝበላ ክርስቶስ ኢየሱስ ኣብ ምድሪ ምስ መጸ እቲ ትንቢት ተፈጸመ ከም ውጽኢቱ ድማ ህዝቢ ዓለም ነፍሲ ወከፎም ኣብ ኣቦይ ኣብ ሓጎይ ኣጽንሕለይ ኣብ ዝበሃለሉ ጎደናታት ይጎይ ገሊኦም ድማ ብዓርክን ጎረቤትን ንሓድሕዶም በምህሮ ዕሽነት ተሰባቢኾም ይጠፍኡለው እግዚአብሔር መጀመርያ ዘበነ ብሉይ ኪዳን ቅድሚ ውድኡ በቲ ጥንታዊ መንገድታት ተመላለሱ እተጽብቕ ጎደና ኣያናይ ምዃኑ ሕተትሞ ብኡ ተመላለሱ ኢልዎም ነበረ ንሳቶም ግና ኣበይዎ ወሲኹ ናብቲ ጥንታዊ ጎደና ክምለሱ ዘይኮነስ ሓድሽ ተስፋን ሓድሽ ኪዳንን ክህቦም ከም ዝመደበ ድሮውን ነቲ ዝተመደበ ከም ዝጀመሮ ብነቢያቱ ኣቢሉ ኣቀዲሙ ተነበየ መጽሓፍ ቅዱስ ከምዚ ይብል ነቲ ቀደም ዝነበረ ኣይትዘክሩ ነቲ ናይ ጥንቲ ከዓ ኣይትሕሰቡ እንሆ ሓድሽ ነገር ክገብር ሕጂ ትበቁላላ ኣይተለሊዋን ዶ ኢኹም እወ መንገዲ ኣብ በረኻ ወሓይዝ ድማ ኣብ ምድረ በዳ ክገብር ኢሳይያስ ምዕራፍ 43 ካብ ጥቕስ 18 ክሳብ 19 ስለዚ እምበር ድሕሪ ሓድሽ ኪዳን ነቲ ጥንታዊ ዝኾነ ሕጊ ሙሴ ክትከደሉን ንዕኡ እናጽናዕካውን ክትነብረሉን ከምዚ የድሊ እቲ ሕጊ ከም ዝተገድፈ ኣብ ክንዳኡ ድማ ሓድሽ ሕጊ ከም ዝተተኽለ ንኽሰምዕ ዝደሊ ኩሉ ኣቀዲሙ ኣፍለጠ ስለዚ እምበር እታ ንህዝቢ ብሉይ ኪዳን ዝተዋህበት ናብቲ ጥንታዊ ጎደናታት ተመለሱ ዝብል ትእዛዝ ድሕሪ ልደተ ኢየሱስ ክርስቶስ ኣድላይነት ኮነ ስፍራ የብላን ሕጂ ኣብ ዘበነ ሓድሽ ኪዳን ምድሓን ብእምነት እምበር ምድሓን ብሕጊ ሙሴ ኣይኮነን እቲ ቃል ሕጊ ንስለ ብዙሕ ፍልጠት እኳ ከነጽንዖ ዘድልየና እንትኾነ
አገዳስነቱ ድማ አዝዩ ክቡርን ዓቢን ኮይኑ እንተረኸብናዮ ናይ ምልሓና ፍጻሜ ግና ደጊም እቲ ጥንታዊ ጎደና ኣይኮነን አምላኽ ኣይተለዋወፀን ንሕግታቱ ግና ለዊጡ ወይ ቀደም አምላኽ ኣብታ ኣብ እስራኤል ዝነበረት ምድራዊት ቤት መቅደስ ይርከብ ነበረ ሕጂ ኣብ ዘበነ ሓድሽ ኪዳን ግና አምላኽ ምድራዊ ቤት መቅደስ ክህነጸሉ ስለዚ ኣዘዘ ደጊም በዚ መንገዲ እዚ ኣይርከብን ሕጂ ኣብ ዘበነ ሓድሽ ኪዳን ንኣምላኽ ክረኽቦ ዝደሊ ሰብ እንተሎ ግና ንኣምላኽ ኣብ ቃሉን ኣብቶም ንቃሉ ዝእዘዙ ባሮቱን ጥራዩ ክረኽቦ ዝኽእል ገሊኦም ሰባት ናብ ኢየሩሳሌም ገሊኦም ሰባት ድማ ናብ ሜካ እናኸዱ ንኣምላኽ ክረኽብዎ ሓሰውሰው ይብሉ ኣለዉ አምላኽ ግና ኣብ ዘበነ ሓድሽ ኪዳን ኣብ ብኢድ ሰብ ዝተሃንጸት ስፍራ ኣይርከብን ኣብ ዘበነ ሓድሽ ኪዳን እቲ ንሃዋርያት እተዋሃበ መንፈስ ብድሕሪኡ ድማ ናብ ኩሉ ብክርስቶስ ኢየሱስ ዝኣምን ሰብ እናተሰጋገረ ዝቐጸለን ዝቕጽል ዘሎን ንዝሓደሮ ዘበለ ሰብ ኩሉ ቤት መቅደስ አምላኽ ንስዩ ኣብ መጀመርያ ዘመነ ሃዋርያት ብምኽንያት ኃጢአት መንፈስ እግዚአብሔር ንኽልተ ሰባት ቀዚፉ ነበረ ድሕሪኡ ግና ነቲ ግብሪ ኣይደገሙን እዚ ማለት ድማ አምላኽ ንበደል ሰብ ከም ቁኑዕ ተቐቢልዎ ማለት ዘይኮነስ ደቂ ሰባት እቲ ክፈልጥዎ ዝግባእ ፍልጠት እናፈለጥዎ ከለዉ ኮነ ኢሎም ዝገበርዎ እንተኾይኖም ኣንጻር ድሌቶም ክበኣስ ስለ ዘይደሊ ካብኡ ሓሊፉን ናይ ፍቓድ አምላኽ ስለ ዝኾነ ንሰባት ብሞት እናፈራርሀ ብዘይ ድሌቶም ንኸምልኽዎ ከገድዶም ስለ ዘይደሊ ንዓመፀኛታት ኣብ ናይ ምድሪ ዘመኖም ቁኑዕ ኮይኑ ብዝተረኣዮም መንገዲ ክኸድዎ ሓደጎም አምላኽ ንደቂ ሰብ ኣምልኹኒ እናበለ ኣይቃለሶምን ኃጢአት ንዝገበረ ሰብ ድማ እናቐዘፈ ኣይነብርን ምክንያቱ ንደቂ ሰብ እታ መንገዲ ሓንሳብ ጥራዩ ከፍልጦም ዝደሊ ስለዚ ፍልጠት እዚ ድማ ኣብ ብሉይ ኪዳን ንኽልተ ሰባት ሓደ ግዜ ቀዘፎም እዚ ፍጻሜ እዚ ኣብ ምጅማር እቲ ብሕጊ ሙሴ ዝተዋሃበ ቤት መቅደስ እዩ ነይሩ ኣብ ዘመነ ሓድሽ ኪዳን ድማ ንኽልተ በደለኛታት ሰባት ሓደ ግዜ ብሞት ቀዘፈ እዚ ድማ ኣብ ምጅማር እቲ ብክርስቶስ ኢየሱስ ዝተዋሃበ ስርዓት ሓድሽ ኪዳን ነበረ ኣብ ብሉይ ኪዳን እቲ መቕዘፍቲ ኣይቀጸሉን ኣብ ሓድሽ ኪዳን ድማ ከምኡ ነቲ መቕዘፍቲ ኣይቀጸሉን ምክንያቱ እግዚአብሔር ብቃልን ብግብርን ሓደ ግዜ ንሰብ ብዛዕባ መንገዱን ባህሪኡን የፍልጦ እዩ እቲ ክሰምዕ ዝደሊ ድማ እቲ ሓንሳእ ዝውሃብ ፍጹም ምሉእ ዝኾነ ፍልጠት አምላኽ ይኣኽሎ እዩ ሻውዓይ ነቲ ሓቂ አምላኽ ናብ ሓሶት ስለ ዝለወጥዎ ኣብ ክንዲ ፈጣሪ ንሱ ንዘለዓለም ብሩኽ እዩ ኣሜን ንፍጡር ስለ ዘምለኹን ዘገልገሉን አምላኽ ከዓ ስጋ ሓድሕዶም ከሕስሩ ንትምኒት ልቦም ንርኽሰት ኣሕሊፉ ሃቦም እግዚአብሔር ንህዝቡ በተደጋጋሚ ጊዜ ምሂርዎምን መንገድታቱ አፍሊጦምን እንተኾነ ግን ነቲ ዝተምሃርዎ ትምህርቲ ክነብሩሉ ስለ ዘይከኣሉ ነቲ በመንፈስ ዝግልገል አምላኽ ድማ ከም ፈቃዱ ገይሮም በመንፈስ ከገልግልዎ ስለ ዘይከኣሉ ነቲ ጥበብ አምላኽ ዝኾነ ምኽሪ ሓዲጎም ድማ ናብ ጥበብ ርእሶም ስለ ዝተመልሱ እግዚአብሔር ድማ ኣሕሊፉ ናብ ምኽሪ ርእሶም ክወጥቁ ናብ ሕሱር ኣእምሮ ሃቦም ከም ውፅኢቱ ድማ ነቲ ህይወት ዝህብ መንፈሳዊ ስርዓት ብስጋዊ ተመክሮም ብናይ ስጋ አምልኾ ብስርዓተ ብልዕን መስተን ንርእሶም ከገልግሉ ጀመሩ ሕጊ አምላኽ ንምፍጻሙ ኣይተኸኣሎምን እሞ እግዚአብሔር ድማ ብምፍጻም ሕጊ ዘይኮነስ በእምነት ዝጸድቅሉ መንገዲ ያዳለወሎም ንስለ ምሕረቶም ድማ ክርስቶስ ተዋሃቦም ግናኸ ሕጂውን ንምኽሪ አምላኽ ደኣ ንድሕሪት ዓለውዎ እምበር ኣብ ምኽሪ ፍቓድ መንገዱስ ኣይተጸምዱን ኣብ ክንዲ ንፈጣሪ ድማ ተመሊሶም ንፍጡር ከገልግሉ ጀመሩ ነቲ ይትረፍ ዝተባሃለ ሕጊ ድማ ከከም ዝጥዕሞም ገይሮም ክስከምዎ መረፁ ነቲ ብዘይ ሕጊ ብመንፈሳዊ እምነት በክርስቶስ ዝርከብ ህይወት ድማ ኣቃልቦ ከልዎ አምላኽ እኳ ስለ ምሕረቱ ናብ ደንቢኡ ክእክቦም እንተደለየ ንሳቶም ግና ካብ ደንቢኡ ፈጺጎሞ ሃደሙ አምላኽ ብምሕረቱ ኣዳው ናብ ደቂ ሰብ ዘርግሐ ግናኸ ዘቕልበሉ ሰብ ኣይነበረን እቶም ናይ ህይወት ኣዋጅ ክእውጁ ዝተላኹ ሃዋርያቱ እኳ ከይተረፈ ብኣእማን ተጨፍለቑ እታ ብኣምላኽ ዝተዋሃበት መንገዲ ድማ ኣብ ደቂ ሰባት መዕረፊ ይስኣነት ብኡ ንብኡ ድማ ወንጌል ሓቂ ናሃሪ ጉይኣ ዝሓለ እሞ ድሕሪ ሃዋርያት ጸልማት ከም ቀደሙ ኣብ ዓለም ዓዘዘ እቶም ሓጢአት ኣይንገብርን ንግብሪ ክፍኣት ዓለም ከዓ ኣይንሓብሮን ዝብሉ ውሑዳት ኣመንቲ ድማ ከም ገበነኛታት ተቆጢሮም ብደቂ ሰባት ተቐትሉ ደቂ ሰብ ሓቢሮም ንወንጌል ሰጎግዋ ንርእሶም ግና ኣብ ምህሮ ዕሽነት ተጸምዱ ነቲ አምላኽ ኣይጠቅምን እዩ እሞ ይትረፍ ዝበሎ ኣምልኾ ብልዕን መስተን
زيادة أمعبيلهم كويلو جمروا عيدك سب نتابع على زمتت هيوتن وانجلن بتري سوقي قماس حجدا نزدكي بيناي من قدي كرخبوهم نتا عند ليكن زبلوا وانجلك بسرعة مهرور رؤسهم دو كتكئواهم بزرخ اتا فلتت حكي اب هيوتهم كتسرحا انكا هيوت إلكايو انبين زبلكا كابو حليف دما انت اركان استل عليكا حراي قدفو كتبلو كاموخان حليفو قال انتاي كتبلو يكال انبار دك سب كمز غيرهم كاب قفع واس كميلهم دا تمليسهم نونجل بخالق من قد يدلوا له እግዚአብሔር ግና ንኽፍአቶም አቀዲሙ በቃሉ አቃልዖ መጽሐፍ ቅዱስ ከምዚ ይብል ኣብ አደባባይ ኢየሩሳሌም ዝሩሞ ራእዩን ተመልከቱን ኣብ ዕዳጋታታ ኸኣ ድለዩ ሓደ በይኑ ፍትሒ ዝገብር ሓቂ ኸኣ ዝደሊ እንተረኸብኩም ኣነውን ይቕረ ክብለላ ያው እግዚአብሔር እኳ እንተበሉ በሐሶት እዮም ዝምሕሉ ዘለው ወእግዚአብሔር ዓይንተ ኻዶ ሓቂ ኣይኮናን ዝደልዕ وقعكيهم جناخ أحممهم أكوتكيهم جناخ أيتقطعون جزءهم كابكو حيز ترجبروا ما نملاس أبي أنا خا زياتهم من جديك زيابيرن فتحي أملاخهم من زيفت يوم ما دخاتات عاسنهم بارسي نابتهم عبيتي دقاك خيد نساتهم من جديك زيابيرن فتحي أملاخهم من زيفت يوم ما كنجرم بالكو جناخ زياتهم دما حبيرهم أرعت سبرو مسريتاتون بتأسو عبساهم تعالوا يبلون تلمتهم كأ ناوسخيو زخيد زلوما سلازي أنبسا كابدور وتي ويسبرم تخلا مرور دما يتفهم نبري أبكتماتاتهم يكاتو وت نزبلا يمنتلو كما إلا يقرأ قبل الكي دقيقي تألموني أمالختي بزيكونو خآ يمحلو علو أسقب قوم نساتهم دما زمو أبيت أمن زراون تأخخبو كمتم صبوق التمجأنو وعيات هفراس يوم نفسه كفهم ددحري سبيتي بسايو يحمحم بزا نجر زدو ايك قطعو مني نز خمزيز امسله هزبس نفسي دو حنا ايك تفدنيا يبلغ زيابير بيت اسرائيلن بيت يهودان تليمومني ممو اب قصرتات ديبكم افرسو جناخه بتراس ايتطفوا تنافرا نايك زيابير ايكونن مو ارحقوم يبلغ زيابير ازياتهم كا እግዚአብሔር የለን ክፉ አይከወርደናን ሰይፍን ጥሜትን አይከንርእኒና ነቢያት ንፋስ ክኾንም ባታቶም ዝዛረብ ከአየልቦን ከምኡ ንርእሶም ይኹን ኢሎም ንእግዚአብሔር ከሓዱ ስለዚ እግዚአብሔር አምላኽ ሰራዊት ከምዚ ይብላሎ እዚ ቃል እዚ ስለ ተዛረብኩም እንሆ ነቲ ቃላተይ ኣብ ኣፍካ ከም ሓዊ ነዚ ህዝቢ ድማ ከም ዕንጨይቲ ይኽገብሮሞ ኩልቁሙጾም አቶም ቤት እስራኤል እንሆ ህዝቢ ካብ ርሑቕ ከም ጻልኩም ይብል እግዚአብሔር ሓያል ህዝቢ ጥንታዊ ህዝቢ ቋንቋኦም ዘይትፈልጦ ዘረባኦም ድማ ዘይተስተውዕሎ ህዝቢ ጉልድባኦም ክፉት መቃብሪ ኩላቶም ከኣ ጀጋን እዮም ንሳቶም ነቲ ኣወዳትካን ኣዋለትካን ክበልዑ ዝግባእ ቀውዖኻን እንጌራኻን ክበልዑ ኣባጊዕካን ኣሓኻን ክበልዑ ወይንኻን በለስካን ክበልዑ እዮም ነተን እትእመነን ጽኑዓት ከተማታትካ ብሰይፊ ክወርስወን እዮም ግናኸ በተን መዓልታት እቲኣተን ከኣ ብጥራስ ኣይቀጥፋኣኩምን ይብል እግዚአብሔር ንስኻትኩም ድማ እግዚአብሔር ኣምላኽና ስለምንታይ እዚ ኩሉ ዝገበረና እንተበልኩም ሽዑ ንስኻ ከምቲ ንስኻትኩም ዝሓደርኩምኒ ኣብ ሃገርኩም ንጓኖት ኣማለኽቲ እተገዛእኩም ከምኡውን ኣብዚ ሃገርኩም ንጓኖት ክትግዝኡ ኢኹም ኢልካ መለሰሎም እዚ ኣብ ቤት ያዕቆብ ኣውርዩ ኣብ ይሁዳ ከኣ ንገሩ እሞ በሉ ኣታ ልቢ ዘይብሉ ዓይነ ኸለዎ ዘይርኢ እዝነ ኸለዎ ድማ ዘይሰምዕ ዓሻ ህዝቢ እዚ ስማዕ ንዓይሲ ኣይምፈራህኩምን እንዶ ብዘለዓለማዊ ትእዛዝ ገይረ ከይሓልፎ ድበት ንደረት ባሕሪ ዝገበርኩኸ ኣብ ቅድመይ ዶ ረዕራዕ ኣይምበልኩምን ማዕበሉ እኳ እንተበርትዐ ኣይኽእሎን ይሃፅፍ ግናኸ ከቶ ኣይሳገሮን ይብል እግዚአብሔር እዚ ህዝቢ እዚ ግና እንቢተኛን ዓላውን ልቢ ኣለዎ ንድሕሪት ይምለሱ እሞ ፀው ይብሉ بلبهم كأ نتي ببجزيو زنام صديان قوعن زهبنا مدوبات سامنتات قوعون زرعلنا እግዚአብሔር አምላኽና ንፍራዮ አይብሉ አበሳኹም ነዚ ከልከለ ኃጢአትኩም ከኣ ነዚ ተጽብቁ አኽላአኩም ኣብቶም ህዝበይሲ ረሲአን ሰባት ይርከቡ ከምቶም ዓዋፍ ዘፈንጥሩ ይቃጸው መፈንጠራ ዘርጊሖም ከኣ ሰብ የፈንጥሩ አለው ከምታ በዕዋፍ ዝመልአት እንዳዑፍ ከምኡ ድማ ቤቶም ብምጥባር ሙልዩ ስለዚ ዓበይትን ሃብታማትን ኮኑ
صباحاتن زنصبارقون كونو نእከዮም ወሰን ይብሉን ፍትሒን ዘኽታም ነገሩ ዘቕናዓሉ ፍትሒ ያውጡሉን ለድኻውን መሰሉ አይብይኑሉን በዚ ነገር ዝዶ አይቀጽዑምኒ ነዚ ከምዚ ዝኣመሰለ ህዝብስ ነፍሰይ ዶ ሕነ አይክትፈደና ይብል እግዚአብሔር ኣብታ ሃገርቲያ ጉድን ዘሰክሕን እዩ ዝግበር ዘሎ ነቢያት በሓሶት ይንበዩ ካህናት ከኣ ብኢዶም ይገዙ ኣለው ህዝበይውን ባህ ኢልዎ ይሰምሩ ኣለው ኣመወዳእትኡ ደኣኸ እንታይ ክትገብሩ ኢኹም ካቶሊካውያን ሰዓብቲ በኽንደቕ ዘይቃል ህይወት ዘይብሉ ከበብቲ ኣማን ነታ መንገዲ ኣምላኽ መሊኦም እሞ በኣ ዝሓልፍ ሰብ ተሰኣነ ኦርቶዶክሳውያን ሰዓብቲ ድማ እግሮም ስዒቦም ኣብታ መንገዲ ዓሞቕቲ ጎዳጉዲ ኳዓቱ በታ መንገዲ ክሓልፍ ዝፈተነ ዘበለ ድማ ኣብ መፈንጠረኦም ወደቐ ነታ ፍልጠት ሓቂ ስለ ዝዓመፅዋ ድማ ጎዳጉዶም ገፊሑ ይርከባሉ እወ እዚኣቶም ብፍታዎም ኣብ ክንዲ ንኣምላኽሲ ንፍጡራት ኣገልገሉ ናይ ክብሪ ስግደት ክንሰግደሎም ይግባአና እዩ እናበሉ ድማ ብስም ፍጡራት ኣብያተ መቃደስ ሃነፁ ስግደት ዘበለ ኩሉን ኣምላኽ ጥራይ ኣይኮነን ዝውሃብ ነቲ ናይ ክብሪ ስግደት ንዝደለናዮ ክንህቦ ኢና እናበሉ ድማ ንልቢ ብዙሓት ኣዘናብዑን ኣብ ጎዳጉዶም ወሓጥዎም ስግደት ኣብ ክልተ እዩ ዝኽፈል ይብሉ እዚ ድማ ናይ ኣምልኾ ስግደትን ናይ ክብሪ ስግደትን እናበሉ ይኸፋፍልዎ ነዚ መበገሲ ገይሮም ድማ ናይ ክብሪ ስግደት ንዝደለኻዮ ትህቦ እንተደለኻ ንሰብ እንተደለኻ ንመልኣኽ ንኣምላኽ ግና ናይ ኣምልኾ ስግደት እንተሂብካዮ ይኣኽለዩ እናበሉ ብድፍረት ኣፎም መሊኦም ይዛረቡ ኣየ እዚኣቶም መን ደኣ ኮንዩ ስግደት ኣብ ክልተ እዩ ዝኽፈል ኢሉ ዝመሃሮም እዚ ሕጊ ዝኸ ኣበይ ይረኸብዎ ካብ ኣፍ ኣምላኽሲ ሓንቲ ግዜ እኳ ትኹን ስግደት ኣብ ክልተ እዩ ዝኽፈል ዝብል ቃል ኣይወፀትን ንሳቶም ዝበሉ ይበሉ ግዜ ይገድስ ንሓሳቦም ድማ ዝደለዩ መልክዕ ይሃብዎ ኣምላኽ ናይ ክብሪ ስግደት ኮነ ናይ ኣምልኾ ስግደት ንፍጡራት ክወሃብ ፈጺሙ ኣያፍቀደን ናብታ ሻዓይን ናይ መወዳእታን ካሴት ይቕፅል